دوستو، جیویں کہ حضرت وی آکھے کہ سٹ گھت فخر وݙائی او یار، جیوݨ دے ݙینہہ بس ڈھائی او یار۔ میݙے پاک فرید سئیں فرمائے، اور ول ہک جاہ تے فرمیندن کہ وطن بیگانے ول نہیں آوݨا، یاد کیتم دلدار، پاروں ݙسدی جھوک رانجھݨ دی، کیوں رہساں اروار۔ زندگی دی حقیقت میݙے پاک فرید نے بیان کیتی ہے۔ اور دوستو، اگر اساں نے بزرگان اولیاء کرام دے تعلیمات، فکر اور انہیں دے گفتگو دا ہک فقرے تے غور چا کروں، صرف ہک فقرے دے اتے، ہک ہک فقرہ ایسا ہوندے بزرگان اور اولیاء کرام دا کہ اساݙی زندگی بدلݨ واسطے کافی۔ پچھلے ݙیہاڑیں عارف والا دے وچ ہک میلاد پاک دی تقریب ہئی۔ اس محفل میلاد وچ ہک عالم دین ہن، بڑے اچھے شعلہ بیان مقرر ہن۔ انہیں اپݨی گفتگو دے وچ فرمایا جو سئیں، میں صرف قرآن و حدیث پڑھساں، شعر و شاعری جیڑھا کرݨ ہے علماء دا کم کوئی نہیں، اے نعت خوانیں دا کم ہے، میں صرف قرآن و حدیث پڑھساں۔ اور انہیں سرکار دا میلاد بیان کیتا، الحمدللہ۔ اوندے بعد ول میری گفتگو ہئی، اوندے وچ پاک پتن شریف دے سجادہ نشین بابا فرید گنج شکر دے، او وی موجود ہن، کافی علماء موجود ہن ضلع پاک پتن شریف دے، عارف والا دے۔ میں ول انہیں کوں عرض کیتا، میں کہ قبلہ، میں بالکل الحمدللہ، انہیں الحمد شریف پڑھیا، میں وی پڑھیا، میں کہ اللہ سئیں قرآن پاک کے جیڑھے الحمد شریف دے وچ الحمدللہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین، آمین۔ الحمدللہ، میں کہ تساں وی پڑھے، میں وی پڑھے۔ لیکن میں کہ حضرت، میں تہاݙی ہک ڳالھ دے نال اختلاف کرینداں۔ قرآن پاک اور احادیث پاک اڄ دے دور دا ہک فتنہ جیڑھا جہلم شہر دے وچ رہندے، او وی پڑھدے، او وی پڑھ کے عجیب عجیب گستاخیاں کریندے۔ کہیں ویلے پیغمبریں دی شان اچ، کہیں ویلے اصحاب پاک دی شان اچ، ایون غوث پاک دی شان اچ، شاہ اجمیر دی شان اچ، داتا کریم دی شان اچ، بابا فرید دی شان اچ۔ جیڑھے لوگ نیٹ استعمال کریندن، خاص طور تے نوجوان نسل، او اوں مرزا جہلمی کوں سݨی ودے ہوسن، بلکہ ہک مناظرہ وی ساݙے اکابر اہل سنت قاضی مفتی محمد حنیف قریشی صاحب نے اوندے خلاف، اوندے واسطے رکھیا ہا، جیندے وچ او راہ فرار اختیار کیتی، کیونکہ انہاں کول جوابات ہی کوئی نہ ہن اہل سنت حق دے سامݨے ٻہوݨ دے، لیکن او سوشل میڈیا تے ٻہہ تے ڳالھیں کریندے۔ ایہو جیہے جیڑھے فتنے ہن، قرآن و حدیث دا او وی پڑھے ودن۔ میں عرض کیتی انہیں کوں، میں کہ سئیں، الحمد شریف، الحمدللہ، ترجمہ اساں پڑھ گھدے، لیکن ساکوں سمجھ ہوں ویلے آئے جیڑھے ویلے نال ساکوں کہیں سمجھاوݨ والے نے وی سمجھائے، جیڑھے ویلے کہیں دل بدلݨ والے نے وی قلب کوں بدلے، جیڑھے ویلے بابا فرید جیہی ہستی آکھے، اٹھ فریدا ستیا تے جھاڑو ݙے مسیت، توں ستیا رب جاڳدا، تیݙی ݙاڈھے نال پریت۔ جیڑھے ویلے اساں حضور خواجہ فرید سئیں کوں پڑھے کہ خواجہ فرید سئیں فرمائے کہ چوریوں ڄاریوں استغفار، بخشم شالا رب غفار، گندڑی عادت گندڑے فعلوں، توبہ توبہ لکھ لکھ وار، کر کر یاد گناہ پرتایم، توں ہئیں خاوند بخشݨ ہار، پیر پیغمبر تیݙے ٻانھے، توں مالک توں کل مختیار، میں بد عملی تے کر رحمت، جیں ݙینہہ یار وی یار نہ یار، اوڳݨ ہاری نہ کہیں کم دی، کوجھی کملی بد کردار، تیݙا شان ہے فضل کرم دا، میں وچ ݙوہ تے عیب ہزار، آون یاد گناہ پراݨے، پٹ پٹ رواں زارو زار، میں مسکین فرید ہاں تیݙا، سائیں معاف کرے قبلہ، اتھاں سادات تھیے ہوئے تے ایݙوں اڳوں مائیک رکھے تے میں ٻہوں معافی چاہنداں، آپ کول معذرت طلب کر۔ میں مسکین فرید ہاں تیݙا، توں بن کون اتارے۔ میں کہیا حضرت، میں ایں ڳالھ دے نال اتفاق نہیں کریندا۔ ساکوں جیڑھے انہیں بزرگان اور اولیاء کرام نے اپݨی اشعار دے نال، اپݨی گفتگو دے نال، اپݨے دیوانیں دے نال، اپݨے کلام دے نال قرآن و حدیث دا ترجمہ سمجھائے۔ اساں بے شک اے پڑھے سے، ایندے وچ کوئی شک نہیں۔ قرآن پاک دی آیت کہ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما، ترجمہ وی پڑھ گھدے سے، لیکن ساکوں ہیندی حقیقت اور معرفت اس وقت سمجھ آئی ہے جیڑھے ویلے پیر فرید ٻولن کہ میݙا عشق وی توں، میݙا یار وی توں، میݙا دین وی توں، ایمان وی توں، میݙا کعبہ، قبلہ، مسجد، منبر، مصحف تے قرآن وی توں۔ حضرت دیوان صاحب، میں سوچا کہ حضور خواجہ فرید رحمت اللہ علیہ عاشقیں دے استاد، عاشقیں دے سلطان ہن، صرف آپ اے عقیدہ رکھیندے ہن یا کوئی ٻئے صوفیاء اولیاء دا وی ایہو عقیدہ ہے؟ تاں میں قلندر لاہوری کولوں اوندے دروازے تے دستک ݙتی۔ ڈاکٹر علامہ اقبال جیڑھا بظاہر ݙاڑھی مون ہا، اڳوں جو پچھم او وی ایہو آہدا ٻیٹھا، نگاہ عشق و مستی میں وہی اول وہی آخر، وہی یاسین وہی طٰہٰ، وہی قرآن وہی فرقان۔ گویا جتنا بزرگان اور اولیاء کرام ہن، اساکوں دین سمجھایا انہیں ہے، ساݙے قلبیں کوں پھیریا انہیں ہے، ساݙے دلیں کوں پھیریا انہیں ہے۔ اللہ سوہݨا قرآن پاک دے وچ ترے انداز دے نال ایڈریس کیتے۔ ہک تے اہل کتاب کوں یا اہل الکتاب دے نال اللہ سئیں مخاطب تھئن، اور جیڑھے یا اہل الکتاب آکھے نے قرآن پاک وچ، اوندے مخاطب انہیں دا اہل کتاب ہن سارے، انہیں دے موضوعات ہن۔ ول اللہ سئیں ݙو انداز دے نال مخاطب تھئن، یا ایھا الناس، اور یا ݙوجھا فرمائے نے، یا ایھا الذین آمنوا۔ ݙو انداز نال رب مخاطب تھئے قرآن پاک دے وچ۔ ہک یا ایھا الناس، ہک یا ایھا الذین آمنوا۔ علماء موجود ہن، حفاظ موجود ہن، قاری موجود ہن۔ میݙے کریم آقا دی 13 سال دی مکی زندگی ہے، 10 سال دی مدنی زندگی ہے۔ جیڑھے ویلے کریم آقا مکے شریف دے وچ ہن، جیڑھے ویلے کفار دا غلبہ ہا، اور ہی 13 سال دے وچ 400 مسلمان ہن۔ جیڑھے ویلے رب تعالیٰ مخاطب تھئے، یا ایھا الناس کر تے مخاطب تھئے۔ اے نقطہ ذرا سمجھݨ دی کوشش کرے۔ اللہ سئیں ہوں ویلے مخاطب ہا پورے کافریں کوں، مسلمانیں کوں، ہر مذہب دے لوگیں کوں، یا ایھا الناس، اے لوگو کر کے مخاطب۔ اور جیڑھے ویلے یا ایھا الناس نال اللہ سوہݨا مخاطب تھئے، اللہ سئیں قرآن پاک وچ 20 دفعہ یا ایھا الناس نال مخاطب تھئے، 10 دفعہ مکے شریف اور 10 دفعہ مدینے شریف وچ۔ ایہا ڳالھ تہاکوں سمجھ آ ڳئی تے تہاکوں عقیدہ اور بدعقیدگی دی ساری ڳالھ سمجھ آ ویسی۔ جیڑھے ویلے اللہ سوہݨے نے مخاطب یا ایھا الناس کر کے کیتے، اے لوگو، اوندے وچ میݙے پروردگار نے رد شرک دی ڳالھ کیتی ہے، توحید دی ڳالھ کیتی ہے، زندگی دی ڳالھ کیتی ہے، انسان دی پیدائش دی ڳالھ کیتی ہے، قبر دے عذاب دی ڳالھ کیتی ہے، جہنم دی ڳالھ کیتی ہے، روز آخرت دی ڳالھ کیتی ہے، سوال و جواب دی ڳالھ کیتی ہے، اور عمومی طور تے سرکار دی رسالت دی وی ڳالھ کیتی ہے۔ سمجھائے ہی پوائنٹ۔ 20 دفعہ یا ایھا الناس۔ ہوندے وچ اللہ سئیں دا زور عمومی طور تے حضور دی رسالت دے اتے ہا، کیونکہ مخاطب پروردگار ہا پورے انسانیں کوں۔ جیڑھے ویلے مدینے شریف وچ آیات آئن، 89 دفعہ، 89 دفعہ، غور کرو، 89 دفعہ پروردگار مخاطب تھئے قرآن پاک دے وچ، اور اتھاں 10 دفعہ صرف یا ایھا الناس آکھیس، 89 دفعہ یا ایھا الذین آمنوا، اے ایمان والو۔ جیڑھے ویلے اللہ سوہݨے نے مخاطب انداز طریقہ بدلے، مخاطب تھئے ایمان والے کوں، یا ایھا الذین آمنوا، تے ول باقی موضوع وی چھیڑے نس، لیکن یا ایھا الذین آمنوا جیڑھے پروردگار نے آکھے، سارے احادیث پاک حضور دے شان اقدس دیاں، مقام مصطفیٰ دیاں، عشق مصطفیٰ دیاں، حضور دے شان دیاں جتنا وی مولا نے بیان کیتے، 99 دفعہ مخاطب تھی تے او یا ایھا الذین آمنوا، اے ایمان والو، ایمان والو۔ اور جتنا وی قرآنی آیات ہن، جیندے وچ میرے مولا نے اے وی فرمائے کہ میرے محبوب کول آواز بلند نہ کرو۔ خبردار، اگر تہاݙی آواز میرے محبوب کول بلند تھی ڳئی، تہاݙے سارے اعمال غارت کر ݙیساں، تہاکوں پتہ وی نہ لڳسی۔ ہوں ویلے مخاطب یا ایھا الذین آمنوا، ایمان والے کوں پروردگار مخاطب۔ جیڑھے ویلے درود پاک دی اہمیت، ان اللہ و ملائکتہ والی آیت کریمہ دے وچ ہوں ویلے وی یا ایھا الذین آمنوا، اے ایمان والو، ایویں درود بھیجو جیویں درود بھیجݨ دا حق ہے۔ اور ول فرمائے، اگر تہاݙے کول کوئی غلطی اور کوتاہی تھی ونڄے، میری محبوب دی بارگاہ وچ ونڄو، او تہاکوں ایندی بخشش گھنوا ݙیسی۔ ول وی یا ایھا الذین آمنوا۔ حتیٰ کہ کریم آقا دا جو وی پروردگار نے شان بیان کیتے، ہوں ویلے مخاطب ایمان والے کوں تھئے۔ لہذا اللہ سائیں نے تبلیغ دا ہک طریقہ قرآن وچ متعین کر ݙتے کہ جیڑھے ویلے تساں مخاطب غیر مسلم کوں ہووو، اتھاں توحید دی ڳالھ اللہ سوہݨے نے کیتی ہے، رد شرک دی ڳالھ کیتی ہے، اعمال دی اللہ سوہݨا زور ݙتے، سزائیں دا زور ݙتے، لیکن جیڑھے ویلے مخاطب مسلمانیں کوں ہووو، اتھاں میرے مولا نے حضور علیہ الصلوٰۃ والسلام دے مقام دی ڳالھ کیتی، حضور دے ادب دی ڳالھ کیتی ہے، مقام عشق مصطفیٰ دی ڳالھ کیتی ہے۔ اور دوستو، حضور دے بغیر گزارا ہی کتھے؟ جیویں کہ حضرت نے، حضرت فیضی صاحب نے اے آیت کریمہ پڑھی ہے، درست فرمائے نے کہ مختلف سنن ابی داؤد وچ اور مختلف احادیث پاک ہے۔ ساݙا ایمان ہے، حضرت براء بن عازب رضی اللہ تعالیٰ عنہ نے ترے سوالات دا ذکر کیتے، ما دینک، ما ربک، اور آخر ما کنت تقول فی ھذا الرجل، لمحمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ درست فرمائے نے۔